اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. پڑھیے اگر درود تو پڑھیے اگر درود تو ملتا ثواب ہے. پڑھیے اگر درود تو ملتا ثواب ہے. بھیجے اگر سلام تو آتا جواب ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللہ کے شیر حیدر، اللہ کے شیر حیدر، کرار پر درود. اللہ کے شیر حیدر، کرار پر درود. حضرت حسن حسین کے کردار پر درود. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. زہرا پہ بیچتے جو زہرا پہ بیچتے جو درود و سلام ہے. زہرا پہ بیچتے جو درود و سلام ہے. سچے غلام مصطفیٰ ہے، نیک نام ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. زینب کی بارگاہ میں زینب کی بارگاہ میں سلام نیاز ہے. بی بی زینب کی بارگاہ میں سلام نیاز ہے. بی بی زینب
سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا